This is long, long road and butcher is very, very high and stone is very, is running and stone is leg. لیگ میں چبھنگ۔ کل اس میرا انگوٹھا بھج گیا۔ کیڑا؟ پیرا نا۔ First over me and batsman your. اگر کوئی چھکا مارنا بیٹسمین تو کس کمنٹری کرتا یا آؤٹ ہونا ہے؟ جب چھکا ماری تو ایسے ہوتا ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں نویں ویڈیو نال۔ موسم بہت زبردست ہے جی، دھپ چڑھی ہے۔ آ گیا جی اپنے گارڈناں وچ، تے اتھے کافی فروٹ لگے ہے، مرود ہو گئے، مالٹے، موسمی، کنو، کافی ورائٹی لگی ہے۔ کیا کر رہے ہو؟ امرود کھانے ہیں۔ کیا کھاسو؟ امرود کھانے ہیں۔ کوئی لاؤ، کوئی پکے آ۔ لاؤ جی، پکے آ کے امرود لوڑاں۔ تے امرود چیک کرانے آں جی، بڑے زبردست پکے لگے۔ اے چیک کرو جی، کافی امرود لگے۔ کچا لائے پکا؟ تساں کچا لا چھوڑیا جی۔ حسن صاحب نے امرود لائے تھا کچا، تے حارث صاحب ری اے بیٹھے نے، ٹیبے ہو نا۔ اے ٹالی تکو بھج گئی ہے، تھلے پی سی، پتہ نہیں کس طرح بھجی ہے۔ امرود اے جڑا ضائع ہو گئے تقریباً۔ اے جی مالٹے جڑے لگے ہیں گھر موسمی۔ حسن صاحب، مالٹا کوئی لو، پکے آ، مالٹے سارے ہی پکے ہیں، ایسا لو، نال فوٹو سوہنا جا جاسی۔ ایک مالٹا لو۔ چلو جی، زور لاؤ۔ زور لا نا۔ ہائے، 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 ہائے۔ شکار ہو گیا۔ بڑا تگڑا مالٹا جی۔ تکو جی کتنا زیادہ پرویا مالٹا۔ بہت زیادہ لگے۔ اپر تے نہیں ایڈے لگے، تھلے بہت زیادہ لگے۔ پتہ نہیں کیا وجہ ہوئی ہے، اپرلی سائیڈ۔ اپروں بوٹا جڑا سارا خالی ہے، اپر لگے ہی بہت گھٹ سن۔ امرود تھلے ہی پے نے کافی۔ پرندے شرندے کھانے تے سٹ جانے تھلے، تے کچھ ویسے ہی پے نے۔ اے تکو جی، یہی پرندے ہی کھادے ہے۔ اساں جانا جی ہن کاکڑا ٹاؤن، ساکوں کم ہے۔ تے آ گئے جی عثمان گراں بلی۔ تے اس کی نال کھڑی فون کیتا سی، پہلے آن سی میں تھاتی گیا ہاں۔ تے کوئی گیٹ خراب ہویا اس نے، تے ویلڈنگ والے کی چا کے آندا اس۔ تے ہن جیڑا ایزی ہو گیا، تے ہن اس کی نال انساں پھر جاساں کاکڑا ٹاؤن۔ تے پھر واپسی گھر آ لو سی۔ 10 منٹاں نا آکھیا، 40 منٹ لانا، اے وی جیڑا غیر قانونی حرکت ہی ہے نا، قانون نے خلاف ہے۔ تے اتنا ٹائم کیوں لگا، کیا وجہ ہوئی ہے جی؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے جی؟ اور سناؤ، حال؟ یا ٹھیک ٹھاک۔ ہاں جی، لیٹ کیاں ہویا، کیا وجہ ہوئی ہے؟ او مڑا ویلڈنگ والا چان گیا سا، تے اسی کی چا کے آندا تاں لیٹ ہویا۔ صحیح ہے جی۔ تاں ہن ہو گیا کم، بجلی آئی ہے؟ بجلی جے کونی آئی تاں ہی پھر اس چرے آکھیا جنہیں چیزاں ٹوٹیاں نے سیدھا کرن، پھر مڑ کے ویلڈ کر چھڑی۔ صحیح ہے جی۔ اج کل یہ مسئلہ ہے، بجلی بہت زیادہ جان پئی ہے، ویسے تاں گرمیاں چ جانی سی، ہن تاں سردیاں جان پئی ہے۔ سردیاں چ نہیں چاہیدی۔ تے اس نا مطلب ہے گرمیاں وچ کتنی جاسی، سردیاں جان پئی ہے اتنی، تاں گرمیاں تے بہت زیادہ جائے گی۔ بندے اے سی استعمال کرنے نے، کافی جڑا بجلی نا زیادہ استعمال ہونا سردی نے مقابلے۔ استعمال ہونا ہے جی۔ پر گرمیاں زیادہ بجلی استعمال ہونی ہے نا۔ ہاں، او گل ہے۔ صحیح ہے، تے گیٹ کس طرح تروڑے؟ او ایک باوا آیا تے پاگل۔ ہاں۔ تے او پتھر مار کے گیا سی گیٹ، یعنی کنڈی گئی سی ٹوٹ۔ ہاں۔ تے اس نے بعد او اساں ویلڈ ہی کونی کرایا، تے میں اج آکھیا سوچیا ویلڈ کرا نا۔ صحیح ہے، تساں کس طرح پتا باوا پاگل آ؟ پتھر مار کے گیا اگلا گیٹے تے، پاگل ہی سی تے مار کے گیا نا۔ صحیح ہے، او باوا ہی جاننے تساں۔ ہاں۔ چلو جی، اساں ہن اپنا سفر شروع کرنے آں۔ اساں آئے ساں جی کاکڑا ٹاؤن، اپنا کم کاج کیتا جی۔ 2-4 منٹ ہی کھلوتے آں، اتنا لمبا کم نہیں سی، جلدی کم ہو گیا تے۔ اے یاں آون جان ہویا کم۔ آ گئے جی اپنے کرکٹ گراؤنڈاں وچ، گراؤنڈ نواں ہی بنتا ہے۔ پہلے تو ادھر بننے آلی سائیڈ ہونا سی، تے ہن اتھا بنتا ہے جی۔ آکھ سکنے جی کافی تماشائی آئے، سائیکل ہے تے ویل چیئر تے اے وکٹاں لگیاں نے ساریاں دو، تے ایک وکٹ پتہ نہیں سٹ چھوڑی جانا۔ تے کرکٹ وی ہن جیڑا نا بس ہو گئی ہے، ہن پتہ نہیں لیٹ 12، 1 نا ٹائم ہو گیا ہن۔ تے بال کیڑی کماچی ہے، کالی کیڑی؟ ٹینس بال۔ صحیح ہے جی۔ تے اے کیڑی ہے؟ اے پتھراں آلی ہے؟ یلو ٹینس بال ہے۔ صحیح ہے جی۔ تے سنیا کمنٹری بڑی زبردست کرنے ہو۔ یس، یس۔ انگلش وچ؟ انگلش میں۔ چلو کرو حالا۔ چلو جی، چلو جی۔ Non grip bat and soft, soft ball and very, very hard pitch and match was Sadakat was Usman and she's bat is ادھر سے ٹپنگ۔ اور کوئی؟ بس، first over me and batsman your. اگر کوئی چھکا مارنا بیٹسمین تو کس طرح کمنٹری کرتا یا آؤٹ ہونا ہے؟ جب چھکا ماری تو ایسے ہوتا ہے۔ خاص کرنے ٹورنامنٹ یہ کافی زیادہ کرنے رہے ہو۔ بلانے رہنے ٹورنامنٹ وچ مینگی۔ تو صحیح ہے، جیہڑی پھر اسلام آباد اک وار کیتی سی، او کمنٹری کر کے سالو۔ یس، یس۔ اوکے، یہ لو۔ کیا کمنٹری کرو انگلش کی مکاؤ؟ کمنٹری کراں جی۔ ہاں۔ This is long, long round and butcher is very, very high and stone is very, is running and stone is leg. لیگ میں چبھنگ۔ کل اس میرا انگوٹھا بھج گیا۔ کیڑا؟ پیراں نا۔ بچت ہو گئی ہے؟ بچت ہو گئی ہے جی بس۔ چلو جی، ویسے جیہڑا پتھر کافی نقصان ہو سکنا۔ نقصان ہو سکنا۔ تو اوپر کھیڈیا کرو نا۔ اوپر او فیملی اج بنارس مارنے۔ ہاں جی، ویسے گراؤنڈ صاف کرو تو پھر بہتر ہے۔ بالکل، یہ کل ہی کھیڈنے ہیں، پہلے ادھر کھیڈنے ساں۔ تاکہ اور کیا جھاڑیاں شاڑیاں یا اس طرح تاں گراؤنڈ۔ بالکل، یہ تو کونٹی بے۔ تو باقی تماشائی کیہڑے کیہڑے نے اس گراؤنڈ وچ؟ مزے تماشائی بے شمار سن بس۔ کرس گیل اسی تے ایک ہور۔ کیہڑے کیہڑے؟ جی، آ شاداب خان آیا سی اج۔ اتھا آیا سی؟ آیا سی، بالکل جی۔ تاں او تماشائی کتھوں آئے نے جیہڑے تماشائی سامنے نظر آ رہے ہیں؟ شاہد آفریدی کھلتے ہیں او۔ کیہڑا؟ او تماشائی نے، ایک، دو، ترے، چار۔ بالکل جی، میرے کو 100 روپیہ دیو، اکثر میچ جیت گیو۔ چلنی رہنی ہے۔ 100 روپیہ تے کیا جی، اپنا ریٹ بہت گھٹ لانے پے، 100 روپیہ۔ بس جی، صحیح کرکٹ 100 روپیہ لیسن۔ ہاں، یہ تے گل۔ سر، تساں وی کوئی بزی سو۔ جی، جی۔ تے کوئی چار پنج دیہاڑے میگی وی نہیں سی ٹائم۔ صحیح ہے۔ سنیا سی موٹر سائیکل آیا۔ جی۔ تے ٹائم کڈنے رہے ہیں وی اج اساں صبح جاساں شامی۔ کرنی کرنی لیٹ ہو گئے ہاں۔ اج میں ہا وی بلا تاخیر، اج جانا ہی جانا۔ اج مبارک دینی ہے۔ اج مبارک دینی دینی ہے۔ تے ماشاءاللہ بہت بہت مبارک ہویا جی، ماشاءاللہ۔ مبارک جی۔ موٹر سائیکل میں بہت پسند آیا جی، بہت اچھا موٹر سائیکل ہے۔ نہ، جیہڑا اساں میں چلا کے چیک کیتا جی، تساں جیہڑا آکھیا جی تو سٹارٹ نہیں کر سکنا، میں آکھیا جی ہن کرنا ہی کرنا ہے۔ صحیح ہے۔ تے پھر میں ایک پھیرا بھی لایا، ویسے میں پھیرا نہیں سی لانا۔ پھر میں جدی پچھے پھیرا بھی لایا، میں آکھیا اے نہ آکھن میں چلا نہیں سکنا۔ مزہ آیا کونی؟ مزہ بہت آیا جی، بہت چس والا موٹر سائیکل ہے۔ صحیح ہے جی۔ تے اس نا مطلب سفر کرانا پیسی تساں کوئی دور ہے نا؟ سفر کرنا پیسی جی، ہن میں اس نی سواری بھی چیک کرنی پیسی وی۔ سواری کیسی ہے، دوئے موٹر سائیکلاں نالوں بہتر ہے یا اس نے نال نہیں ہے یا اس نال بیکار ہے، چنگا ہے، اے ہن دسنا پیسی۔ باڑی وچ تے ادھر لکڑیاں دلنے پے نے بھائی نی، تے او تک سکنے ہو سامنے، او تے ریسٹ کر رہے نے۔ لکڑیاں کتنیاں زیادہ دلیاں نے، تے جیہڑی لکڑ ہے نا، اک لائی نی ہے تے دوئی ہے جیہڑی او ٹال ہے۔ دو لکڑیاں ٹالی تے اتنی۔ تے بڑیاں سخت ہیں جیہڑیاں نے، ٹالی نی لکڑ ہے، بہت سخت ہونی ہے۔ ہن ٹرائی کرنے آں، اساں وی دلنے آں جی، تکنے آں۔ بسم اللہ الرحمن۔ آئے۔ ہاں تکو جی۔ لکڑی دل چھوڑی ہے، ترے پچھاں جیڑا نا لکڑی ماری اپر وگا گیا اس طرح۔ بھائی ٹھیک ہو؟ اللہ پاک دا کرم جی، ٹھیک ٹھاک۔ انکل جی لکڑیاں ول دلیاں نے۔ جی اللہ دے حکم نال حلال کر کے کھائی دا، حرام نہیں کھائی دا۔ صحیح ہے۔ تے یہ لکڑیاں کم کرنے یا اور کوئی بھی؟ نہیں جی، تے ٹینٹ سروس ہے حاجی ارشد دا مچھٹ بازار، اتھے بھی کم کرینے آں، ٹینٹاں دے کرینے آں، لکڑی دے لینے آں۔ صحیح ہے جی۔ یہ کم بہت سخت نہیں، ٹینٹ سروس والا تے ہے، ٹھیک ہے، یہ مشکل نہیں؟ نہیں، یہ مشکل ہے، لیکن مینوں سواد اس سے زیادہ آندا۔ یہ تے تھن تو باہر نکلنے جسم سارا۔ نہیں، ہن وجود چا گیا نا۔ صحیح۔ یہ ہن 4 مہینے لگاتار یہ لکڑ دا ہی کم چلسی۔ تے کتنے سال ہو گئے نے کم کرنے ہو؟ مینوں 14 سال ہو گئے نے اتھے مچھٹ چ آندے۔ صحیح ہے، تے کیڑے علاقے نے ہو؟ ضلع جھنگ، سخی سلطان باہو۔ صحیح۔ کتنے ک من لکڑ تساں دل چھوڑنے سو؟ یہ گھر دی لکڑ تقریباً 15 ک من ڈلیندی ہے۔ تے جیڑی شادی ہال دی لکڑ ہے، او 30، 35، 30، 35، 25 من او ڈل بنی۔ اسی تے اس کی فرق کیا ہے دوواں لکڑاں؟ او موٹی ہوندی ہے، پھاڑا چنگا موٹا ہوندا، جیویں اے ہن پھڑکے بنے پن، ایہو جہا اتھے چل ویندے نے۔ لیکن اے لکڑ گھر چلدی ہے۔ ہاں، اے ذرا نکی نکی کرنی پینی۔ نکی کرنی۔ باقی اج نی ویڈیو نے اتھے اینڈ کرنے آں۔ اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔